السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی وقل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ اکثر لوگ ماسٹربیشن کرتے ہیں، مشتزنی کرتے ہیں، اور اس کے ساتھ ساتھ اس کا سائیڈ ایفیکٹ یہ ہوتا ہے سب سے پہلے یہ انسان کو زنا کی طرف راغب کرتا ہے، اور اس کے ساتھ ساتھ سستی ہو جاتی ہے، کاہلی ہو جاتی ہے، جسم کے اندر درد ہونا شروع ہو جاتی ہے، کام کاج کرنے کو دل نہیں کرتا، بانجھ پن ہو جاتا ہے، یعنی مردانہ طاقت ختم ہو جاتی ہے، جنسی طاقت ختم ہو جاتی ہے، رغبت، سیکسول رغبت جو ہوتی ہے، سیکسول ڈیزائر جو ہوتی ہے وہ ختم ہو جاتی ہے، اور اس کے ساتھ ساتھ انفرٹیلیٹی کا مسئلہ بن جاتا ہے، یعنی ان کپلز کے یہ جوڑے نہیں بنتے۔ یہ معاملہ بچوں کا بھی ہے، بچیوں کا بھی ہے، جوانوں کا ہے، جوانیوں کا ہے، بوڑھوں کا ہے، بوڑھیوں کا ہے، یہ سبھی لوگ اس سے متاثر ہو سکتے ہیں، اور اکثر لوگوں کو یہ عادت چھوڑنا بہت ہی مشکل ہو جاتی ہے۔ آج میں آپ کو بتاؤں گا کہ یہ عادت آپ کیسے چھوڑ سکتے ہیں، اس کا یہ قرآن پاک کی برکت سے آپ کی عادت چھوڑ سکتی ہے، چونکہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اللہ تعالیٰ کی ذات نے مجھے یہ فرمایا ہے کہ جو بندہ اپنی زبان کی اور شرمگاہ کی حفاظت کرے گا میں اس کو جنت کی گارنٹی دیتا ہوں۔ اللہ کی ذات نے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کے ذریعے سے ہمیں اتنا بڑا انعام عطا کیا ہے کہ جنت کی گارنٹی دی گئی ہے کہ صرف شرمگاہ کی اور زبان کی حفاظت کرنی ہے، لیکن یہ ہمیں کرنا مشکل ہو چکا ہے۔ لوگوں، اس سے بچنے کے لیے میرے دوستوں، اگر اس سے آپ نے بچنا ہے، آپ کو یہ لت پڑ چکی ہے کہ آپ پورن ویڈیو دیکھتے ہیں، آپ مشتزنی کرتے ہیں، ماسٹربیشن کرتے ہیں، تو اس سے بچنے کے لیے سب سے پہلے قرآن سے جڑے، پھر قرآن نماز ادا کیا کریں اور قرآن کی یہ آیات کی تلاوت کریں۔ آپ کے اندر سپرم اگر کم ہو گئے ہیں، آپ کے ڈیڈ ہو گئے ہیں، تو وہ بھی ٹھیک ہونا شروع ہو جائیں گے۔ یہ میں جو دم آپ کو ریکارڈ کر کے دینے لگا ہوں یہ آپ خود بھی کر سکتی ہیں، یا میرا ریکارڈ لگا کے آپ نے اپنے پاس پانی رکھ لینا ہے، وہ پانی آپ نے سارا دن پیتے رہنا ہے، اور صبح و شام یہ دم سن لیا کرنا ہے، سننے کے بعد آپ نے اس کے اوپر پھونک مار لیا کرنی ہے۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون
أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه بسم الله الرحمن الرحيم. اللهم احفظنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة. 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 أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.